میں بھی پڑھنے کے قابل جی اللہ دعائے مغفرت کریں۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الامین سیدنا و مولانا محمد وآلہ واصحابہ اجمعین۔ اللہم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الاحیاء منہم والاموات۔ ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اللہم اغفر لها وارحمها وادخلها الجنۃ واعذها من عذاب القبر وعذاب النار۔ اللہم بارک فیہا وصل علیہا واغفر لها وأوردها حوض رسولك سيدنا محمد صلى الله عليه وسلم۔ اللهم اجعل كتابها في الليين واخلف العاقبها في الغابرين واغفر لنا ولها يا رب العالمين وافسح لها في قبرها ونور لها فيها۔ وصلى الله تعالى على عبد الله ورسوله خاتم النبيين سيدنا محمد وآله وأصحابه أجمعين آمين يا رب العالمين۔